بس بھیا دارو گریبان چاپ کرو آستینا الٹو ایک دفعہ بابا دے بولن دا کو انہا دے دادا ہے انہا موقعی کہانی دہرا دے غریب بچڑے دی ٹوٹ گئی آسان بہنا دیا ڈول گئی آتیا حسین دیا سیدہ دے میں اوکھا سوکھا لہے ویسا بسم اللہ کوئی انتظار نہیں کرائی بابا مارے گے بھیرا بھی بھائی مارے گے پتر او سیدو غیر او سیدو قرآن دی قسمے حسین دے آئے ہوئے مہمان ہی مارے گئے کلہ بہ گئے زہرا دلال ایک زخمی گھوڑے تے زخمی سوار جڈا عظیم تو لہن دا ویلا آیا کڈا سجے لڑتا کڈا کھبے لڑتا کہ ملے آسمان دے پاسے ڈیکے آدھا میرا اللہ ایڈی غربت آج مینوں گھوڑے دی دین تو لہا منا لا کوئی نہیں ریا کڈا عباس لہا ویا کڈا اکبر لہا ویا کڈا قاسم اونا محمد لہا کڈا سجے لڑتا ہے کڈا کھبے لڑتا ہے ایو مندر خیمے دے دار تے کھاڑ کے میری سین پہ بے دی آئی حکل مار کے آدھیے او کھانا ہو میں زینب برکہ پہی کھڑی جے آکھیں تا بھینا کے میدان دوچ گھوڑے تو لہاوی اس ویلے سید نے خیام دے پاسے باندھ اشارہ کیتا ہے رو کے بھین دے پاسے ڈیکے آدھے میں او کھا سکھا لہ ویسا اینا در تو باہر آوے غیور پھرا دی بھائن ہے زینب نا خنجر تھلے تڑپا نوکر نوکر سیدہ دے جڈا قاتل میرے ہائے وہ ٹور ویسن اون ویلے لاشتے آوے رو کے آدھے جے جوڑ سلامت رہ گئے میرے میرے ہاتھ دے پیر ربنا ٹھہر بھی ٹھہر جی جی سیدہ دا جڈا قاتل میرے ہائے وہ ٹور ویسن وہ اون ویلے لاشتے آوے جے جوڑ سلامت رہ گئے میرے میرے ہاتھ دے پیر ربنا وے موڑا توڑیاں دیا میں نے پردے سلامت رکھے یہ بسم اللہ میرا بھائی ملتان آلے اپنے مظلوم امام دے گھوڑے تو لہن دا مندر بیان کیتا ہی میں دسے ہے جدو لہنا چاندہ ہی کڑا کھبے لڑدائی کڑا سجے لڑدائی اللہ جانے کیڑے مندوری آلے وقت بے کہ شاعر اگلا بند لکھے ہوئے قدیمہ نہ دور دو پڑیندہ بے آئی تک مومن دھائی مار کے پھروں دے نا قرآن دی قسم اس بانتے کئی ملسان دیا ذاکران دیا ملسان مک گئیا اگے ودن دی ضرورت کوئی نہیں پئی دساں آگے تے میں کہنا جو سجے لڑدہ کبے لڑدہ ذہین تو اللہ ہائن نہیں پیا جاندہ ہون دساں لتھا کی میں میں بھینہ دے پردے قربان کرا لتھا بے وس ہو کے گھوڑے تو اے جڈا دخمی پیو سغرا دا شاہ دین تو لہاں دیا نوواری چایا نام ابا نبیا آدم ہاتھ مار کیا کو ہے شاہ دین تو لہاں دیا کئی واری چایا نام ابا سبرا آدم شاہ دین تو جھان دیا کئی واری چایا نام ابا سبرا سیدہ دے تیرے بعد لہاوے آئے وہ کون
ਜਾਨ ਮੈਕੂ ਕਿੱਥ ਟੁਰ ਗਿਆ ਏ ਸਾਹਿਬ ਵਫਾਦਾ ਰੋ ਕੇ ਆਦਮ ਮੈਕੂ ਪੱਗ ਹੋ ਗਿਆ ਏ ਹੁਣ ਨਹੀਂ ਬਚਦਾ ਅਤੇ ਬੁਰਕਾ ਆਦਮ ਕਰੋ ਮੁਲਤਾਨਾ ਲਿਓ ਆਦਮ ਤੁਹਾਡੇ ਮਦਦ ਦੀ ਜਾਇਦ ਨੌਕਰਾ ਜੀ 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 ਬਿਸਮਿਲ੍ਲਾ مولا توڑیاں دیاں بھیڑاں دے پردے سلامت رکھے دو چار منٹ لکھا بیٹھا ہے زہرا دلال میرا امگل پڑے آپ تسا حوصلے نال سنے لکھا بیٹھا ہے زہرا دلال او بندہ ذرا ہاتھ کھلا کرے جس میں یقین ہے اگلے سال زندہ ہو سی تماتم کرے سی او بندہ حد کھلا کرے پھر جیڑے بندہ شرما کے بیٹھے نوم دینے کیڑی مجبوری ہونا آج دی رات دا مہمان صرف زہرا دلال دنیا لتھا بیٹھا ہے زہرا دلال جی ہائے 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 بڑی سونی گل کیتی ہے میرے چاچے ہو لتھا بیٹھا ہے زہرا دلال سوکھا لتھا ہے ملتان والے سوکھا لتھا ہے بھائی لاندے راندے نے گھوڑ سوار گھوڑے آ تو جھانڈے راندے نے گھوڑ سوار گھوڑے آ تو ایک نکاح جا سوال ہے جواب دا دیو کتنا وقت درکار ہے گھوڑ سوار مزین تو زمین تک آندے ہیں لمحہ پل سیکنڈ ادھا سیکنڈ جس دا دل کرے میرے سر تے قرآن رکھے زین تو زمین تک آندے ہیں زہرا دے غریب بچڑے مترمین جا منٹ لگے ہیں ترمین جا منٹ تیرہ دے بستر دے آرام کی تاس کافی دیر دے بعد تیرہ دے بستر تو فارغ ہوئے سجے کھپے ڈٹھا ہے سجے کھپے ڈٹھا ہے انبیاء دے صف کھڑی نظر آئی جگہ جگہ تو کپی ہوئی کمر نو دو ماہ کم دے ہوئے ہتھاں دے نال نپ کے بڑی مشکل نال سدھا کر کے اٹھائی دوویں کم دے ہاتھ متھے تیرا کیا دے نانا دین دی قربانی دا سلام ہوئی او نانا مبارک ہوئی دین بچ گئی میرا کچھ نہیں ہو رہا او نانا دیکھ وہاں دے دریاں تے میرا غازی دسا ماریا گیا نانا او دیکھ میرا اکبر جڑا توڑ جوانی نہیں اچھڑیا نانا مبارک ہوئی دین بچ گئی میرا کچھ نہیں ہو رہا سجے کھپے پہ وید دائیں بینی دروازے تے کھڑیاں نظر آئی ہیں حسین آنا سوچ کیا تھا کسی ایسی جگہ تے بانچ کے سجدہ دے ماں جتو بین میں نو کس دینو نہ دیکھے اسے نیت تے حسین ایک چھکی جگہ انو تلاش کرن واسطے پورے میں چھکی جگہ نامی محرم ہے ظلم تے پردہ پاوا یزید دی حمایت کی میں کرا اعتناک ہوگے جو داکر سخت پڑ دیں اعتناک ہوگے پردہ نہیں پہ پہندہ انہوں میرے تو جھکی جگہ انہوں تلاش کرنے ناستے ٹوریا ہے ملتان علیہ دو قدم ٹوردہ ہے مو دے بھار زمین تے چھانتا پھر اٹھ دائے پھر ٹوردہ ہے پھر مو دے بھار زمین تے چھانتا ہے بھئی پوچھو میرے تو لو تھکیڑے تو جوان پترہ بھیراوا دیا لاشا چاچا کے کمزوری تو بڑھاپے تو ضعیفی تو نہیں ملتان اے لیو رکھ میرے سر تے قرآن تیرا مظلوم امام دو قدم چیندہ ہے کوئی کمینہ آکے کانڈ وچ نیڑا مریدہ ہے سید مود بار زمین دے جھڑدہ ہے پھر اٹھدہ ہے ٹوردہ ہے کوئی کمینہ آکے تلوار مریدہ ہے خیمے دے دار تو حکل مار کے آدھیے میں حاجرہ نہیں میں زینبا صدقہ میرے واسطے بار بار نہ کس میں حاجرہ نہیں میں زینب ہاں ہکو وار تینو کس دینو میں دیرہ سا دو منٹ اور ٹردہ اس جگہ سے پہنچے جتے آخری سجدہ دے منا سا انہوں چار سال دی دین پھوپیاں دا خیمہ چھوڑے
بھائی جانا میں حصہ نہیں پڑھ سکتا میں کیویں فوج دے وچوں لنگ دی آئی تے کیویں پچھ دی آئی مسلمانوں میرا بابا کتھ لہایا ہے اے حصہ میں نہیں پڑھ سکتا برداشت تو باہر ہے جڑے ظلم ہوئے نے نا سکینہ تے رستے وچ او دا کر نہیں بیان کر سکتا اوکھی دباویں سوکھی اس جگہ تے آئیے جتنے ہک نال ہک ہویا بیٹھا جے گل سمجھ چ آ جاوے تو میرے ماتمی بھائی جان لو جتنے ہک نال ہک ہویا بیٹھا بچی نے آ کے دین دا کعبہ سمجھ کے پیو دا طواف کیتا ہے دین دا کعبہ سمجھ کے پیو دا طواف کرندی رہی ہے وجہ دسا کیوں آ کے بابے دے چکر لاندی رہی ہے قرآن دی قسمے جیڑے پاسے وا کے پیو نو گل لان دی کوشش کر دی ہے تیراں دی کانیاں لمیاں سکینہ دے بازو چھوٹے چکر لا لا کے رو رو کے آدھی ہے مسلمانوں کوئی جگہ تو خالی چھوڑوا توڑے میں اپنے غریب بابے نو ہاتھ لا لوا صدقے دین دا کعبہ سمجھ کے پیو دا طواف کرندی رہی ہے کھبے پاسے آئیے بابا میں بڑا اوکھا ہو کہ تیرے تک پہنچن والی دی سکینہ کوئی جواب نہیں ملیا سامنے آ کے آدھی بابا سر چا کے ویکھ تیرے سینے تے سمن والی دی سکینہ کوئی جواب نہیں ملیا سجے پاسے آئیے نکے نکے ہاتھ متھے تے رکھ کے آدھی السلام علیکم یا ابن رسول اللہ اے رسول دا بچڑا میں تیرے سینے تے سمن والی دی سکینہ جواب سناوا مظلوم دا سید دی آواز آندی ہے کون سکینہ آسمان تو ڈے کے آدھی ہے میرا اللہ ایڈی غربت آج سکا پیو سکی دھی نو نہیں پیا پہچان دا ایو گل پھپھیا نو دسن واسطے کنڈ کر کے ٹری ہے چند قدم سکینہ چاہے نا آسمان تو ایک رکا حسین دی جھولی وچ آئے حسین تحریر پڑھیے کیا لکھیا ہوا حسین جلدی کر دھی نو واپس ہٹ میرا عرش حلاوے پیا کھاندا ہے او حسین دھی نو واپس بلا لے کتھے میرا عرش نہ ڈھے پوے دوویں بائی ودا کے حکل مار کے آدھا آؤ میرے سینے تے سمڑا لی دی سکینہ ہی میں آئیے جی میں جھک دے پاسے پانی آندا ہے گل لاون دی کوشش تیر گل نہیں لاون دین دے سجے وہاں کے گل لین دی تیر گل نہیں لاون دین دے کانڈ پچھو آ کے گل لاون دی کوشش کریں دیئے تیر گل نہیں لاون دین دے رو کے آدھا میں نو پتا ہے بڑی اوکھی آئی ہیں میرے تک جیڑی خاش گن کے آئی ہیں خالی واپس نہیں بلن دین دا ایک منٹ میرے سامنے کھڑا بچی پیو دے سامنے بے حصو حرکت کھڑی ہے سید نے ہاتھ نال سینے وچو تیر چکے سینے وچ جا بڑا کے بائیں ودا کے آدھا ہون میرے گل نہ لگ جاؤ میرے سینے تے سمن آلی دی دین پیو نو گل دے نال لائے پیو دھی دا سر چمدا اے دھی پیو دا منہ چمدی اے نکے نکے ہاتھ بن کے پوچھ دیے بابا بے میرا غریب بابا بے میرا لکھاں کولو کلا ہو کے مریم نالا بابا اے تینو کون پہ مرین دن سید دی آواز آندی ہے سکینہ میرے نانے دی امت مسلمان اس ویلے پیو دی داڑی چوم کے ہاتھ بن کے آدھی ہے میں راتی آدھی سانا اتنے ٹر جاوی ہے جتھے مسلمان کوئی نہ ہو بابا میں راتی منتا کر دی رہی ہے نا اتنے چلے جاوی ہے جتھے مسلمان کوئی نہ ہو سیدی آواز آدھی ہے سکینہ کوئی دی آواز بس سکتی ہے پورا محرم تباہ نانے دی امت مسلمان ہاتھ بن کے آدھی میں راتی منتا کر دی رہی ہیں نا اتھے ٹور چلیے جتھے مسلمان کوئی نہ ہوئے سید آدھے ظالم پہ ہوں دن چپ کر کے خیمے بھی ٹور جا بڑے ظالم ان ظلم کرے سن
رو کے پوچھ دیئے میں توڑا حکم مان کے ٹور جانی ہاں تو سنکیڑے ویلے والسو سید ڈھڈیا بھر کے آدھے امان اللہ دی تیرے بابے جیندیا کوئی نہیں والدہ رو کے آدھے بابا جے تو سانی والنا میں کہندے سینے تے سمسا سید دی آواز آن دیئے مشورہ چا مان آج دی رات اپنی ماں رو باپ کو سو جاوی نکے نکے آسبان کیا دیئے نہیں بابا میری ماں رو باپ کو تا میرا ویر اسگر سامدائے با میں جیڈا بہادر آؤس ویلے ڈھا مار کے آدھا آج دی رات تبادلہ کر لینے آن اسگر رو میں اپنے کو سامدہ مارا تو اپنی ماں رو باپ کو سامپو ہوئی میری اگلان دی سمجھ ہون دی پائی جیڑے ویلے توڑا گریہ بلان دوں دا ہے میں زور لانا آگے آکے گھلان دی سمجھ ہون دی جی دو چار بندیاں سمجھ ہون دی پہ یہ سیرے ہلاو چلو تسا دو چار تک تا میری گھل پہنچے نا آگلے سال کو ساؤن دا انتظام میں کروے نا ایتھے مک گئے میری نوکری دو دو وین یارا قاتل ٹورے نے تیرے مدروم امام دے اگے یارا قاتل بڑے اوکھے جملے سید دی آواز اندھی چپ کر کے پوپیاں دے خیمے ٹور جا ربی بن اشرف ملاؤں اس ملاؤں نے آکے کھبا حد تیرے مدروم امام دیا ذرفہ بچ پائے سجے حد دے نال رخسار تے گستاخی کی تیئے رون والے دعا کرو جے ماں پہ ہوتے ظلم ہوندہ پہ ہوئے کول چھوٹی اولاد کوئی نہ ہو ای میں جو چار سال دیدی کول کھلی آئی اس کمینے دے دامن بچھات پا کے بی بی آتی ہے تے جرد کی تی گستاخی دی معصوم گھڑی فرماوے نڈ سارے ہاشمی مار نہیں گئے موجود سجاد میرا صدقے صدقے بی بی آدھی ہے تیری گستاخی نے پیو میں نے دے جتے سارے زخم ڈکا شکی چاچا آون دے تے کونڈے سی آن صدا ہو گئی میری نوکری بھائی والا مندہ وقت کوئی نہیں اگلی جگہ پہ برامدگی دعا کرنا دا کریں جتے جتے بھی پہنچ رہے ہیں خیر و عافیت نہ پہنچا ہو گئی میری نوکری ہک دوین سلام کے کرنا سیدی آواز آن دیئے من لے میری منت بڑے ظالم ان ظلم کرے سن چپ کر کے پھوپیاں دے خیمے بھی چھوڑ جا اے ہدا حکم مان جا انو شفر کبھی نہ انگلیاں دے خنجر نہ پھیر کا ٹوڑا آتا ہے اس کبھی نے پہلے پتھر سے باہر کے خنجر کو کھوڑا کیتا ہے پچھے تیرے مظلوم امام دے گھر دے دے گا چلا آنیا شروع کی دیا بچے چاند کے دم جائے گھر پچھو بسم اللہ آؤ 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 یہ بسم اللہ
Yeah.
ترجمة
يا جاري سرق بسيطة رب مدل قيام معصوم